دونك غنكملو هنا لا دوزيام بارتي، ولكن شوف قبل ما نكملو هنا لا دوزيام بارتي، هنا ما رديتش البال لواحد الحاجة. هنا في لا بروميير بارتي ما بانتلياش هنا واحد الموان صغيرة. هنا لا ليميت في البارتي الاولى صافي. انا نرجع هنا لا بروميير بارتي. شوف لا ليميت هنا في لا بروميير بارتي حسبت انا اكس طونفيغ ان بلس، اوكي. انما هي عندي هنا طونفيغ موان ان بلس صافي. موان ان ها هي موان ان بلس ديال جيري اكس. دونك انا غنصوبها، انا غنصوب ديك الليميت. ليميت انا غنصوب هادي غير ديال هاد اللقطه هادي اللي سقلت هنا اصلا. المهم هنا ما رديتش ليميت quand x tend vers moins 1 plus de g de x égale, il y a limite quand x tend vers moins 1 plus d'IL 1 plus x carré moins 2x facteur x plus 1 ln de 1 plus x. إلا جينا هنا عوضنا هادي غتعطينا زيرو. إذا هنا الليميت ديال ln ديال شي نومبر اللي كيمشي لزيرو كتعطينا موال لانفيني فوا زيرو، دونك فورم انديتيرميني. دونك شنو غندير؟ غنمشي نعرفها بعدا شنو هي الليميت ديال هادي. اون بوز تي، اون بوز تي ايكال اكس بلس ان. الوغ شنو غيكون عندي هنايا؟ الوغ تي فين غيمشي؟ غيمشي لزيرو بلس ملي كيمشي لاكس لموان ان بلس صافي. غتجيك هنا موان ان بلس ان هي زيرو. دونك غتكون عندي هنا الليميت ديال x بلس 1 فوا ln ديال 1 بلس x quand x tend vers moins 1 بلس هي ليميت ديال t ln دو t، ولكن هاد t غادي لزيرو بلس. وكنعرفو هادو ملي ليميت ايزيال اللي خصنا نكونو عارفين اللي هي زيرو. دونك ولا دو limite quand x tend vers moins 1 plus de g de x. هادي شحال كتعطينا؟ هادي زيرو فوا هذا راه زيرو، دونك كتبقى لنا هنا سي 1 moins 1 à la puissance 2 اللي هي 1 plus 1 égale à 2 صافي. 1 plus 1 égale à 2. وسمحوا لي مرة أخرى على هذا. دابا غندوزو لا دوزيام بارتي. اوكي لا دوزيام بارتي شنو فيها؟ لا دوزيام بارتي مابقاوش نزربو ونرد البال. دونك لا دوزيام بارتي عندنا واحد لا فونكسيون اف ديفيني سور لانترفال اللي هو موان 1 بلس لانفيني، هو لانترفال اللي عندنا في الاول. اف دو اكس كتساوي الان دو 1 بلس اكس سور 1 بلس اكس كاري. بروميير كيسيون ا calculer la limite toujours x tend vers moins 1 plus de f. وغنعطيو l'interprétation géométrique ديال الريزولتا de la limite. دونك غنحسب la limite. On a limite quand x tend vers moins 1 plus de f de x égale limite quand x tend vers moins 1 plus ln de 1 plus x sur 1 plus x carré. Ça fait 1 plus x carré. Donc هنا المهم تقدروا تمشي تعوضوا غتجيك سهله، ولكن غير بشويه. خصني نعرف لا ليميت ديال هادي، حيتاش هادي شنو كتعطينا؟ هادي 1 بلس اكس كاري صافي. هذا غتعطينا نومبر، وهنا ملي كيمشي اكس لموان 1 هذا كيمشي لزيرو موان، ملي كيمشي هذا لزيرو موان راه هادي بلوتو هذا كيمشي لزيرو بلس والالان، دونك يعطيك موان لانفيني، ولكن غير بشويه. اون بوز تي égale x plus 1, alors t tend vers 0 plus quand x tend vers moins 1 plus. حيتاش غتجيك هنا moins 1 plus 1 هي
0 ولكن اش من 0 0 بلس دو عندنا الليميت ديال ln de 1 plus x quand x tend vers moins 1 plus égale limite de ln de t quand t tend vers 0 plus وهذه اش كتساوي سي موان لانفيني دونك هذه كتعطينا موان لانفيني donc limite de f de x égale quand x tend vers moins 1 plus اذا بحال شنو كتعطينا هنايا هنا غتعطيك هذيك شنو عطاتنا موان لانفيني هنا جوج غتعطينا عدد دونك موان لانفيني على شي عدد هي موان لانفيني لانتربريتاسيون جيوميتريك اش كنقول في هاد لو كا هذا x égale à moins 1 est une asymptote verticale. La courbe représentative de la fonction f هي bon ها هي la courbe مسمينها c donc بلا ما نبقى نعاود هذه est une asymptote verticale ok قارب عمودي او سميتو افقي كنقولوا له horizontal غير باش est une asymptote verticale de c هنا موان لانفيني راه انا ديريجي فيغ لو با ولكن المهم حتى بلاتي احنا غنوصلوا ليه صافي هذه هي لانتربريتاسيون جيوميتريك ديال الاولى دوز للثانيه هذه لا كيسيون ا لا كيسيون بي calculer limite plus l'infini de f de x calculer عاوتاني وغنديرو interprétation de résultat calculer limite quand x tend vers plus l'infini de f de x on a la limite quand x tend vers plus l'infini de f de x égale la limite quand x tend vers plus l'infini ln de 1 plus x sur 1 plus x carré صافي هنا الا مشينا بغينا نحسبوها مباشره غتعطينا هذه لانفيني على لانفيني راها فورم انديتيرميني دونك ولكن شنو ممكن ندير هي لا ليميت دو اكس لا ليميت كون اكس تون فيغ بلس لانفيني هنا غنقسم على 1 بلس اكس اللي عندي هنا وغنضرب فيها دونك غتجيني بحال هكا 1 بلس اكس sur 1 plus x carré fois ln de 1 plus x sur 1 plus x صافي بحال ضربت هنا في 1 بلس x وقسمت عليها دونك بحال ما درت والو دونك شنو غندير اون بوز غنمشي نشوف لا ليميت هادي اون بوز t égale 1 plus x alors t غيمشي لاين غيمشي لبلس لانفيني ملي كيمشي x لبلس لانفيني اوكي دونك limite ln de 1 plus x sur 1 plus x quand x tend vers plus l'infini هي بحالها la limite ديال t tend vers plus l'infini ديال اش ln de t sur t صافي ولنا t فين غادي بلس لانفيني وهادو لي ليميت ايزيال اللي كنكونوا عارفينهم هما هذه هي زيرو صافي هذه عندنا راها ايكالا زيرو مزيان هذه الاولى عاوتاني دابا هذه عرفت لا ليميت ديالها شحال مازال خاصني هذه لا ليميت quand x tend vers plus l'infini de 1 plus x sur 1 plus x carré égale هي لا ليميت quand x tend vers plus l'infini ديال اش اللي عنده هنا اللي عنده اكبر بويسونس لا اكبر بويسونس ديال x sur x carré اللي هي ليميت quand x tend vers plus l'infini de 1 sur x اللي هي 0 صافي دو
شنو لقينا؟ لقينا هذه زيرو وهذه لقينا حتى هي زيرو. إذا لا ليميت بلس لانفيني اف دو إكس هي زيرو. لا ليميت de f de x quand x tend vers plus l'infini, c'est 0. Ok. Donc, comme pour l'interprétation géométrique, je vais dire y égale à 0 d'abord. قبيله درنا x égale à moins 1 هذا. دابا غندير هنا y égale à 0. y égale à 0 est une asymptote d'abord horizontale de C est une asymptote horizontale au voisinage de plus l'infini. Ça fait au voisinage de plus y égale à 0 هو l'axe des x ولا l'axe des abscisses. Ça fait هو محور الأفاصيل بالعربية. من بعد la deuxième question A. Montrer que f est dérivable sur E. Montrer que f est dérivable sur l'intervalle I et quel que soit x appartient à I, f' de x, soit f' de x c'est g de x sur 1 plus x facteur 1 plus x carré le tout au carré. Donc, نشوفوا بعدا واش la fonction ديالنا dérivable. L'intervalle I هو moins 1 plus l'infini. On a شنو؟ هاد la fonction ln de 1 plus x هادي راها dérivable راه كنا بيناها في la première partie. Donc في الراء بونس راني هي بين هادي دونك ها هي dérivable sur l'intervalle I. On a ln est dérivable sur l'intervalle I. Et avec la fonction 1 sur 1 plus x carré dérivable sur I. Ça fait وراه ما كتنعدمش. Donc le produit la dérivable. Donc ln donc f est dérivable sur l'intervalle I. Soit d'abord نحسبوا la dérivée ديال f. Soit x appartient à I اللي هو moins 1 comme rappel moins 1 plus l'infini ما نساوش l'intervalle فين خدامين. f' de x هي ln de 1 plus x sur 1 plus x carré tout prime. La dérivée ديال ملي كيكون عندنا هنا fraction بحال هكا كندير u sur v prime هي u prime v plus moins uv' sur v carré. Ça va? Donc شكون كيلعبنا le rôle ديال u c'est ln de 1 plus x, le rôle ديال v c'est 1 plus x carré. Donc غتجينا هي ln de 1 plus x prime fois 1 plus x carré moins ln de 1 plus x fois 1 plus x carré mais prime sur v au carré, c'est-à-dire 1 plus x carré le tout carré égale. شنو هي la dérivée de ln de 1 plus x? Donc il y a 1 plus x prime sur 1 plus x fois 1 plus x carré moins ln de 1 plus x.
شنو هي لا ديريفي دو 1 بلس x كاري؟ هي 2x. اوكي égal. Donc, la dérivée de 1 plus x, la dérivée de 1 c'est 0, la dérivée de x c'est 1. Donc, on a 1 sur 1 plus x fois, ou là, ممكن مباشرة هذه ما دونك غتجينا هذه 1 fois 1 plus x carré, donc غتجينا 1 plus x carré moins ln. هنا غنحاولوا نوحدوا المقام. اش غيكون المقام الموحد؟ هو 1 plus x. دونك هذه راه بحايله على واحد. دونك المقام الموحد هو 1 plus x، غنضربوا 1 fois 1 plus x، واذا غنضرب حتى هذه fois 1 plus x. دونك غتجيني هنا هي 1 plus x facteur 2x facteur 1 plus x. Ça fait ln de 1 plus x sur 1 plus x carré le tout au carré égal. Donc 1 plus x 1 plus x غتصيفط لهنا غتولي هي 1 plus x facteur 1 plus x carré le tout au carré. هنا غتبقى لي 1 plus x carré moins 2x facteur 1 plus x ln de 1 plus x. هذه شنو هي؟ 1 plus x carré moins 2x facteur 1 plus x ou bien x plus 1 ln de 1 plus x شنو هي؟ g de x. C'est g de x sur 1 plus x facteur 1 plus x carré le tout au carré. وهذا الشيء اللي مطلوب منا. Donc quel que soit x appartient à i, on a f' de x égale g de x sur 1 plus x facteur 1 plus x carré. Ok. هذه pour la question A. La question B, donnez le sens de variation de f. Donnez le sens de variation. Donnez le sens de variation de f sur l'intervalle i. Donc, pour donner le sens de variation de f, je dois étudier le signe de f'. D'accord? Je dois étudier le signe de f'. Donc, on a f défini à l'intervalle moins 1 plus l'infini. On a quel que soit x appartient à i. هذه دائما 1 plus x carré راه supérieur strictement à 0. حيتاش هذا positif plus positif راه et quel que soit x appartient à i اللي هو moins 1 plus عندنا 1 plus x كي داير حتى هو supérieur strictement à 0. Ça va حيتاش x supérieur strictement à moins 1 donc 1 plus x supérieur strictement à 0. Donc le signe de f est le signe de g. Donc on a le tableau moins 1 plus l'infini. هنا ممكن نكتبو هنا signe de g هنا signe de f' وهنا variation de f. مزيان غنرجعو دابا بلاتي هنا لو سيني دو اف فين كان كيتبدل؟ هنا في هاد لا كيسيون. شوف عندنا في لانترفال موان 1 الفا كي دايره جي دو اكس بوزيتيف، دونك كاين عندنا هنا الفا، هنا خلا هاد موان 1
حسبنا الليميت جو بونس لقيناها شي زيرو، لا حسبنا الليميت لقينا بليس لانفيني ولا موان لانفيني، خلي. إذا هنا في ألفا، هنا عندنا جي بريم د ألفا، جي دو ألفا كتساوي زيرو، دونك حتى جي بريم ديال ألفا غتكون إيكالا زيرو. بلوتو اف بريم دو ألفا غتكون إيكالا زيرو. دونك هنا شنو قلنا في موان زان ألفا لقيناها بوزيتيف، هنا نيجاتيف، دونك شنو قلنا لو سيني دو اف و لو سيني دو جي، دونك حتى هنا غادي تكون بوزيتيف هنا نيجاتيف، دونك لا فونكسيون غتكون كرواسونت ديكرواسونت. صافي، كرواسونت ديكرواسونت. عندنا هنا هادي هي اف دو ألفا، ليماج ديال موان زان شنو هي؟ هي موان لانفيني، موان زان بلوس، حسبناها limite de moins 1 plus, c'est moins l'infini. Donc, il y a moins l'infini. Ou limite plus l'infini, لقيناها 0. Ça fait. Donc, باش نعطيو le sens de variation, هو الطابلو النيت ولكن on a f, ou bien un f est croissante sur l'intervalle moins 1 sur l'intervalle, donc هاد moins 1 راه ما داخلاش هنايا. اوكي، حتى في بون هادي راه كنديرو فيها دونك ما داخلاش هنا moins 1 كاع، بلوتو كاع في كلشي، تاع الجي ما داخلاش. دونك moins 1 شنو عندنا هنايا sur moins 1 alpha est décroissante sur alpha plus l'infini. Ça fait. وممكن نقولو هنايا de plus f de alpha est une valeur maximale، ولكن ماشي مشكل، دونك حتى نوصلوا ليها غنحتاجوها. صافي، احنا عطينا لو سونس دو فارياسيون سور اي. سي vérifie que f de alpha f de alpha égale 1 sur 2 alpha facteur 1 plus alpha. Et quel que soit x appartient à i, f de x inférieur ou égal 1 sur 2 alpha facteur 1 plus alpha. Ok, donc je vais dire inférieur ou égal à مزيان. On a شنو هي f de alpha؟ f de alpha غنحسبوها بهذه f de alpha. Donc f de alpha c'est ln de 1 plus alpha, ln de 1 plus alpha sur 1 plus alpha carré. مزيان، هيا f de alpha. وشنو عاوتاني فين كاين علاقة د alpha؟ راه عندنا جي دو الفا، راه حسبنا جي دو الفا لقيناها كتساوي زيرو. صافي، et nous savons que g de alpha égale à 0. Donc g de alpha égale à 0. بينا أنا في كيستيون، ها هي جي دو الفا ايكال ا زيرو. من بعد غنجي غنرومبلاسي هنا الفا، دونك غتعطيني سي 1 بلس الفا كاري موان 2 الفا فاكتور 1 بلس الفا، 1 بلس الفا ou bien الفا بلس 1 ln de 1 بلس الفا، هادشي ايكال ا زيرو. Ok, donc il y a 1 plus alpha carré égale 2 alpha
facteur 1 plus alpha ln de 1 plus alpha. Et alors, je vais, donc, علاش كنقلب هنا دونك غتولي عندي هنا 1 plus alpha غتكون هنايا دونك غتكون عندي هنا ln 1 sur 2 alpha facteur 1 plus alpha égale ln de 1 plus alpha sur 1 plus alpha carré. صافي بحال هنا ديفيزيت على 1 plus alpha carré دونك خصني نديفيزيت هنا على 1 plus alpha carré وهنا ديفيزيت على 1 sur 2 alpha فاكتور 1 plus alpha. علاش راه ممكن ديفيزي قلنا الفا مالو الفا راه سوبيريور ستريكتومون ا زيرو. صافي الفا راه عندي هنا الفا سوبيريور ستريكتومون ا زيرو. سولا وشنو هي هذه دونك f de alpha شنو عندنا ln de 1 plus alpha sur 1 plus alpha carré شنو هي f de alpha donc f de alpha égale 1 sur 2 alpha facteur 1 plus alpha. Ça fait après قالوا لنا f de x inférieur ou égal شنو عندنا هنايا في الطابلو d'après le tableau de variation d'après le tableau de variation de f on a شنو عندنا هذه اش كتمثل هذه valeur maximale on a f de alpha est une valeur maximale de f sur i. Valeur maximale sur i كامل اللي هو moins 1 plus l'infini. إلا كانت valeur maximale donc quel que soit x appartient à i شنو عندنا f de x inférieur ou égal à f de alpha d'où quel que soit x appartient à l'intervalle i f de x inférieur وشنو هي f de alpha f de alpha احنا بيناها هي 1 sur 2 alpha facteur 1 plus alpha 1 sur 2 alpha facteur 1 plus alpha. Ok هادشي quel que soit x appartient هنا كنكونو سالينا لا كيسيون ديالنا. après هنا كيقولوا لنا donner l'équation de la tangente. Ça fait donner l'équation de la tangente. La troisième question A, donner l'équation de la tangente T AC au point d'abscisse 0. On va dire comme un rappel. L'équation de la tangente par exemple T AC au point d'abscisse x0 en général est si y égale f' au point x0 facteur x moins x0 plus f de x0. Ça fait donc l'équation هذه la relation générale حنا شنو عندنا l'abscisse ديالنا هو 0 l'équation de la tangente T AC au point
d'abscisse 0. هنا عطاونا x0 a. y égale, هنا ما سمعت, y égale, c'est f prime 0, ok, facteur x moins 0 plus f de 0. Ok, donc غنجيو نحسبو f prime de 0. f prime de 0 شنو هي؟ شحال هي f prime؟ f prime شنو هي؟ f prime هي g de f prime de x, g de x sur 1 plus x facteur. Donc f prime de 0 هي g de 0 facteur 1 plus 0 1 plus 0 carré. هذه غتعطينا 1 في 1, donc هي g de 0. و g de 0 شنو هي؟ g ديال 0 شنو هي؟ هذه عندك 0 في هذا الشيء هذا كامل, كتبقى لنا هي 1 plus 0 carré اللي هي 1. صافي, ها هي f prime de 0. f de 0, la fonction f de 0. عندنا f de 0 هي ln de 1 plus 0 1 plus 0 sur 1 plus 0 carré. ln ديال 1 plus 0 هي ln de 1 plus 0, donc هي 0, هي ln de 1 sur 1 اللي هي 0. d'où t y شنو هي f prime de 0 هي 1, donc بلا ما, et f de 0 هي 0. هنا l'équation de la tangente هي y égale à x. La question B montrait que quel que soit x supérieur strictement à 0, quel que soit x supérieur strictement à 0, ln de 1 plus x inférieur strictement à x. Ça va? Donc, je vais dire, on pose par exemple h de x ou là, h de x égale ln de 1 plus x moins x avec x là supérieur strictement à 0. Yani x appartient à l'intervalle 0 plus l'infini. Ok. Donc, je vais dire, on a h, la fonction h, ln de 1 plus x moins x est dérivable sur l'intervalle 0 plus l'infini, car la fonction ln, rabina la fonction ln de 1 plus x sera dérivable على moins على i كامل, وهذا راه كاين في i, donc راه dérivable تاعي, donc dérivable sur وحتى la fonction identité x sont dérivables sur intervalle 0 plus l'infini. باش نحسب la dérivée, et on a h' de x هي ln de 1 plus x moins x le tout prime, donc هي ln de 1 plus x moins x prime. ln de 1 plus x أسبق لي حسبتها شي جوج مرات ولا ثلاثة هنايا, donc كتعطينا مباشرة هي 1 sur 1 plus x moins 1, مبقاش نعاود. donc نوحد أنا المقام 1 plus x moins x plus 1 على x plus 1. Donc, il y a 1 moins x moins 1 sur 1 plus x.
comme نفس المقام. Donc 1 moins 1, 0. Donc غتبقى لنا هذه égale moins x sur 1 plus x. Or, puisque x qui est x sera supérieur strictement à 0. Ça fait? Or, puisque x supérieur strictement à 0, alors شنو عندنا moins x غيكون inférieur strictement à 0, donc moins x sur 1 plus x inférieur strictement à 0. Ainsi, h' de x est inférieur strictement à 0, d'où h, d'où quel que soit x appartient à l'intervalle 0 plus l'infini, h' de x est inférieur strictement à 0. Autre, ou bien, ou bien h est strictement décroissante sur intervalle 0 plus l'infini. Donc, on a dire soit x supérieur strictement à 0, alors, حيت اش راه décroissante غتولي h de x inférieur strictement à h de 0. شنو هي h de x؟ هي ln، ها هي h de x c'est ln de 1 plus x moins x. 1 plus x moins x inférieur h de 0. شنو هي؟ هي ln de 1 plus 0 moins 0. غنعوض x ب 0. هي ln de 1 plus 0 moins 0. ln de 1 plus x moins x. ln de 1 plus 0 هي ln de 1. ln de 1 هي 0. Donc ln de 1 plus x est inférieur à x. Ça fait? Donc, d'où quel que soit x supérieur strictement à 0, on a ln de 1 plus x est inférieur strictement à x. Ok? احنا بينا la question ديالنا. غندوزو la question اللي من بعد. قالوا لنا on déduire que quel que soit x supérieur strictement à 0, f de x. On déduire, je pense la question c'est, on déduire que quel que soit x supérieur strictement à 0, f de x inférieur strictement à x. X supérieur strictement à 0. Donc, شنو عندنا؟ أولا soit x supérieur strictement à 0. On a x plus 1 supérieur strictement à 1. Ok? Donc, ln de x plus 1 supérieur strictement à ln de 1, car ln est une fonction strictement décroissante. Car ln est strictement décroissante, donc غندخلو على des variables mais كتبدلش l'inégalité ديالنا. D'où عندنا ln de x plus 1. شحال هي ln de 1؟ هي 0. هلو عقلونا على هادي غنحتاجوها. اي دونك شنو عندنا هنايا فين باغي نوصلو؟ اف دو اكس. شنو هي اف دو اكس؟ عاوتاني
on a, il a qu'un x supérieur strictement à 0, on a 1 plus x carré supérieur strictement à 1. Donc, 1, donc l'inverse, 1 sur 1 plus x carré, va être inférieur strictement à 1. D'abord, علاش خديتها كي داير ln donc positif, d'où ln de 1 plus x sur 1 plus x carré est inférieur à ln de 1 plus x. Ça fait ln de 1 plus x. حيتاش ln رانا positif, donc هنا l'inégalité ما غتبدلش. Alors, شنو هي ln de 1 plus x sur 1 plus x carré؟ شنو هي؟ c'est f de x. هادشي علاش كنت خدام. Donc f de x est inférieur à ln de 1 plus x. C'est-à-dire que, quel que soit x supérieur strictement à 0, on a f de x est inférieur à ln de 1 plus x. ولكن واش جاوبنا على la question؟ لا, هما قالوا لنا inférieur. Or, nous savons que, d'après la question précédente, شنو montrena? Montrena بلي quel que soit x supérieur strictement à 0, on a ln de 1 plus x inférieur strictement à x. D'où, quel que soit x supérieur strictement à 0, f de x est inférieur strictement à x. Ça fait f de x inférieur strictement à ln de 1 plus x, ln de 1 plus x inférieur à x, donc f de x inférieur à x. Quel que soit x supérieur strictement à 0. On va regarder deux autres, on a tracé le tableau de variation. Représenté graphiquement la question D, le tableau, إنما représenter la courbe. Donc on a la courbe C. On a donc باش نصوبوا هاد la courbe ضروري خصنا نرسمها بعدا واحد repère orthonormé. شوف هنا وهنا خصنا نبقاو نردو شويه البال. هادي راه مهمه، هادي راه شوف هاد اللقطه اللي دايرين لنا 2 سنتيمتر راه ماشي غير هكاك صافي، راه مهمه هنايا ومهمه في هاد البارتي الثالثه. دونك احنا غنشوفو غنديرو لا ريبريزونطاسيون غرافيك ديال لا فونكسيون ديالنا. نديرو هنا واحد دونك هنا غنبقى نمشي بالجوج صافي. دونك ها هي هادي هنا على 6، دونك 4 2 0. عاود ثاني هنا نفس الحاجة غنحطها على 6 4 2 0. نفس الحاجة هنايا. لا هنا هادي ما كايناش، دونك خصني نديرها في 4 هنا 6. هادو هما الوحدات ديالي. عاود هنا 0 ها هي. دونك هادو ما بين هنا وهنا راه كاين 2 سنتيمتر، ولكن انا غنكتب غير 1 2 3. هذا او، هنا اي، هنا اي وهنا جي، حيت هما طلبوا منا تكون بيناتهم 1 2 3 اكس y moins 1 moins 2 moins 3. هنا moins 1 moins 2 و moins 3. دونك اول حاجه خصني نمشي نرسمها، خصني ندير كاع دوك لي زانتربريطاسيون اللي درت، خصني دابا هنا نبريزونطيهم. دونك شنو عندي هنا؟ عندي هنا x ايكال 1 x ايكال موان 1 صافي. x ايكال موان 1. فين كاين x ايكال موان 1؟ ها هو
x égale à moins 1. دونك خصنا نرسمو هنايا. اوكي، هذا هو x égale à moins 1. مزيان، غنحتاجوه غير هنايا راه لقينا تما موال انفيني، دونك غيكون ديريجي غير في هاد الجهه. دونك طولتيه ماشي مشكل، ما كاينش مشكل، غير مادام قلنا راه مستقيم غير ما نحبسوش نديرو بحال هكا. لا دوزيام بارتي قلنا اكس ايكال موان 1 و ايكغيك ايكال 0 هو هذا. صافي، ايكغيك ايكال 0 هو لاكس دي زيكس ولا لاكس دي زابسيس. من بعد راه قلنا هنا بون جو بون قلنا هنا فوالا تي ليكواسيون دو لا طونجونت au point d'abscisse 0 شحال لقينا y égale à x. y égale à x دونك راه ساهل. دونك حنا بغينا غير لا طونجونت، ما نرسموش لا دروات كامله. دونك باش نرسمها مثلا سي لا عطينا الاكس واحد غتكون y égale à 1. دونك ها هي 1 ولكن انا بغيت غير هنايا غير في x égale à 0 غتكون هي هادي. صافي، هذه هي ليكواسيون ديالنا. غنشوف من بعد قالوا لنا هنا شي الفا بون قالوا لنا هنا شي الفا اف دو اكس انفيريور ا اكس. دونك خصنا نرجعو لهادشي. دونك هادي ديالاش جو بون هادي ديال البارتي الاولى دخلت هنا. غنمشي دابا بارتي باغ بارتي. مزيان، فوالا كان عندنا شنو عندنا هنايا دائما اف د الفا. شنو كنا بينا كي اف دو الفا في لو بوين الفا عندنا اف د الفا راه كتنعدم. دونك هنا ادمي حتى هنا اون طونجونت. دونك غنمشي نحسب اف د الفا. شحال هي اف د الفا؟ شحال كنعرفو على اف د الفا؟ غنحاول نحسبها هنايا. اف د الفا كنا بينا راه كنا المهم بينا هنايا. غنبقى نرجع شويه لهنا باش ما نبقاش نقلب بزاف ونطول. اف د الفا كنا بينا هي 1 سور 2 الفا، وهنا عطاونا الفا 0.8. دونك غتكون هنا اف دو الفا هي 1 سور 0.8 2 fois 0 فاكتور 1 بلس 0.8 اللي هي غتكون هنا 1 سور هادي 1.6 زائد في 1.8. غنحسبها هنايا شحال كالكولاتريس غير المهم تقريب 1.6 fois 1.8. Donc 1 divisé par 1,2 ou bien 2 virgule. Donc هادي تقريبا بريسك هادي 0.35. صافي، هادي كاملة تقريبا تساوي 0.35 وعندنا الفا كتساوي 0.8. دونك إلا كانت هادي الآن دونك 0. باغ اكزومبل هادي هي اف دو الفا اللي هي بريسك 0.35. وشحال عطاونا الفا؟ الفا قالوا لنا هنا في ليكزيرسيس الفا قالوا لنا في بريسك المهم قالوا لنا 0.8 مباشره. دونك غنمشي نشوف هنا 0.8 شحال هي. دونك هنا غنمشي بجوج. دونك ها هي الفا ديالنا. اوكي،
دونك ها هي لا طونجونت واصلا راها فالور ماكسيمال، دونك ما خصهاش ديباسي هاد. ثالث حاجه دونك هنا خصنا نردو البال. قالوا لنا مونطري كو، جو بونس نصابغي ما نكونش نسيت شي حاجه هنا في لانتربريتاسيون، ماشي دونك ما نسيتش. قالوا لنا هنا اف دو اكس انفيريور ستريكتومون ا اكس. شنو المعنى انفيريور وشنو هو اكس؟ شنو هو اكس؟ دونك اكس هو هاد لاكس هذا صافي، هو هاد لا دروات صافي، اللي هي لا طونجونت ديالنا خصها تكون انفيريور ستريكتومون. دونك معناتها انفيريور ستريكتومون يعني لا كورب خصها تجي تحت هاد لا دروات، ما عمرها ديباسيها. غير باش انا نتلا هكا خصها تجي هنا تحت منها. ودابا غنجيو غنرسمو لا كورب ديالنا. شنو قلنا هادي وشنو هي ليماج د زيرو؟ ليماج د زيرو هي زيرو بطبيعة الحال. دونك قلنا هادي راه يوتين اسامبتوت، دونك ها هو. وما نساوش لا فونكسيون، ها هي لا فونكسيون كرواسون ديكرواسون. دونك هادي من بعد حتى هادي راه طونجونت، هادي هي لا فالور ماكسيمال، دونك طونجونت. ومن بعد شنو قلنا؟ هذا لاكس دي زيغريك، لاكس دي زيكس بلوتو يتين اسامبتوت اوريزونتال صافي، او فوازيناج دو بليس لانفيني. دونك غتولي تجي هكا. ها هي لا فونكسيون ولات هنا، وصلت لهنا ولات ديكرواسونت كيما في الطابلو، وغتمشي كتقرب لهذا صافي. هذه هي ليكواسيون او بيان هذه هي سميتو، هذا هو لا كورب سي. وخلا هذه هي لا طونجونت تاعي. اوكي، هذه اللي هنا اون روج. وهنا كنكونو سالينا لا دوزيام بارتي، ومن بعد غندوزو لا تروازيام بارتي في الفيديو اللي جاي.